من استلغم يا من استلغد السهرة من بعد طول الجهود وقد غدوا في نعمته يأكلون رزقه ويعبدون غيره وقد هادوه ونادوه وكذبوا رسله يا الله يا الله يا بديع يا بديع لا رد لك يا دائما لا نفاد لك يا حيان حين لا حي يا محيي الموتى يا من هو قائم على كل نفس بما كسبت يا من قل له شكري فلم يهرمني هاي غربونت برا وعزمت خطيئتي فلم يفزهني کسی کم حال من هرچی قدم کم باشه تو ازم تشکر میکنی اما هرچی قدم گناهام بزرگ باشه دستم رو نمیکنی برانی علی المعاصی فلم یشهرنی یا من حفظنی فی صغری یا من رزقنی فی کبری یا من عیادی اندی لا تحصا و نعمه لا تجازا یا من عارضنی بالخیر والاحسان یا من هدانی للایمان من قبل ان اعرف شکر الامتناع يا من دعوته مريضا فشفاني وأريانا فكساني وجائعا فأشبعني وعطشانا فأرواني غزل تشنى لا حسین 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 عشق زینب و ذلیلا فعذنی و جاهلا فعرفنی و وحیدا فكثرني وغائبا فردني ومغلا فأغناني ومنتصرا فنصرني وغنيا فلم يسلبني وأمسكت عن جميع ذلك فابتدعني فلك الحمد والشكر يا من أغال أسرتي ونفس كربتي وأجاب دعوتي وستر عورتي وغفر ذنوبي وبلغني طلبتي ونصرني على عدوي وإن أعد نعمك ومننك وكرائم منحك لا أحصيها يا مولا يا مولا أنت الذي مننت أنت الذي أنعمت أنت الذي أحسنت أنت الذي أجملت أنت الذي أفزلت أنت الذي أكملت
أنت الذي رزقت، أنت الذي وفقت، أنت الذي أعطيت، أنت الذي أغنيت، أنت الذي أغنيت، أنت الذي آويت، أنت الذي كفيت، أنت الذي هديت، أنت الذي عصمت، أنت الذي سترت، أنت الذي غفرت، أنت الذي أغلت، أنت الذي مكنت، أنت الذي أعززت، أنت الذي أعنت، أنت الذي عزت، أنت الذي أيدت، أنت الذي نصرت، أنت الذي شفيت. أي أولئك مريضات لو سفارش کردی، آی اولایی که از جایی که حرکت کردید همه تون هر کدومتون سفارش هایی رو با خودتون آوردید. یکی گفت مریض سرطانی داره، یکی گفت مریض فلج داره. بی انصافی بین الحرمین بنشینی به یاد جان بازالمون نباش. عزیزانی که شیمیایی هستن یک به یک میرن مهمون اربابشون میشن، قربون همشون برم. عزیزانی که سال هاست گوشه آسایشگاه قطع نخا هستن، انت الذی شفیت، تویی که شفا میدی، تویی که شفا دادی، انت الذی عافیت، انت الذی اکرمت، تبارکت و تعالیت، فلک الحمد دائما ولک الشکر واسبا ابدا ثم انا یا الهی المعترف بذنوبی. اومدم اعتراف کنم جایی بهتر از اینجا سراغ ندارم. فقفر حالی دستا گدایی تو بالا ببر، زن و مرد خجالت نکش، بذار صدا تو ملائکه بشنون. امروز الهی الله همون امام زمان از ما راضی و خوشنود بگردا. خدایا تو رو معرفی کردم، حالا میخوام خودم رو معرفی کنم. انا الذی اسعت، انا الذی اختر، انا الذی هممت، انا الذی جهلت، انا الذی غفلت، انا الذی سعوت، انا الذی اعتمدت، انا الذی تعمدت، انا الذی وعدت، انا الذی اخلفت،
من اونیم که به تو وعده میدم، ای وعده میدم، توبه میکنم، برمیگردم، دوباره بدقولی میکنم. و علی الذی اخلفتو انا الذی نکستو انا الذی اغررتو انا الذی اعترفتو بنعمتك علي وعندي فأبوء بذنوبي فاغفر لي يا من لا تزر ذنوب عباده وهو الغني التاتم والموفق من عمل صالحا والموفق من عمل صالحا منهم بمعونته ورحمته فلك الحمد إلهي وسيدي إلهي أمرتني فأسيتك فنهيتني فارتكبت نهيك فأصبحت لا ضابرة لي فأعتزل فلا ذا قوة فأنتصر فبأي شيء أستقبلك يا مولا چی دارم رو کنم حالا که در خونت اومدم اب سمعی ام به بصری ام به لسانی ام به یدی ام به رجلی الیس کلا نعمک عندی هر چیزی که ذکر میکنم نعمت توه وای بر من و به کله ها اسیتو که یا مولا با همه عذاب و جوارم نافرمانی تو رو کردم فلک الحجت و سبیل و علم یا من سترنی من العباء و الامهات ان یزجرونی اگه پردم و بالا میزدی پدر و مادرم منو از خودشون میروندن و من الاشاعر و الاخوان ان یعیرونی و من السلاطین ان یعاقبونی ولو اطلعوا يا مولاي على ما اطلعت عليه مني اذا ما انذروني ولرفضوني وقطعوني فهذا يا الهي بين يديك يا سيدي خاضع ذليل حسير حقير لا زبرات فاعتزم ولا ذو قوة فانتسم ولا حجة فأحتج بها ولا قائل لم أشتري ولم أعمل سوء فما أسى الجهود ولو جهدت يا مولاي ينفعني انگارم که اعمال زشتم و بخوام انکار کنم آیا نفعی برا من داره کیف و انا ظالم چگونه ممکنه جایی که و جوارهی کلها شاهدتون علی به ما قد عملت همه اعضا و جواره هم شهادت میدن من چی کار کردم
این پاها روز قیامت شهادت میده، قدم هایی که این چند روزه تو این صحرای کربلا برداشتی شهادت میده. آی زائر حسین خوشا به حالت، بذار روایتی بگم یه مقدار جیگرت خنک بشه. فرمود روز قیامت وقتی همه وارد محشر میشن، نگاه میکنی یه عده‌ای صورتاشون مثل ماه میدرخشه. زیبا روزی که همه گریانن، اینا میخندن شادن، سوال میکنی اینا کیا هستن؟ منادی ندا میده اینا زوار قبر ابی عبدالله. با سند میگم، سندش کامل و زیاراته. آی زائر حسین قدر خودتو بدون، امام صادق فرمود زوار ابی عبدالله زیر پرچم حسین در صحرای قیامت میستن، با خود اربابشون وارد بهش میشن.